کہ مئی دے وچ میں فری لانسر ہوساں انشاءاللہ۔ ہک سکل سکھو، 1 لکھ روپیہ مہینہ کماؤ۔ اے میں 1 لکھ روپیہ ٻہوں تھوڑا ݙسیندا ٻیٹھاں۔ اگر تساں کوئی وی سکل سکھو چنڳی طرح، ولا اوندی بیس تے تساں فری لانسنگ کرو، لکھ روپیہ مہینہ تاں کجھ شے کائنی۔ میں آہداں لکھوا گھنو، اسٹامپ لکھوا گھنو، تساں 1 لکھ کنے اتے کماسو۔ شرط کیا ہے؟ شرط اے ہے کہ ہک لیپ ٹاپ ارینج کرو، موبائل اوویں تساں ساریاں کنے ہن پئے جیندے اتے ویڈیو ݙیہدے ٻیٹھے وے۔ سکل چوز کرو، اوکوں سکھو۔ جیلے پراپر سکھ ونڄو، کہیں تگڑے استاد کنے سکھو۔ جیلے سکھ ونڄو، سکھݨ دے بعد تساں فری لانسنگ کرو۔ فری لانسنگ وچ کیا کرو؟ اپ ورک کرو، فائیور کرو۔ ٻیا لوکل ایݙے اوݙے ونڄݨ دی ضرورت ہی کائنی۔ اپ ورک کرو، فائیور کرو۔ ایں شے کوں فری لانسنگ آہدن۔ فری لانسنگ کرو، فری لانسنگ کرݨ دے بعد تساں چوتھے مہینے اچ لکھ روپیہ مہینہ کماسو۔ اگر میݙے ڳالھیں تے عمل کریسو تاں، اگر تساں اپݨے استادیاں کریسو، اگر تساں اپݨے شارٹ کٹ مارݨ دی کوشش کریسو تاں تساں ناکام تھی ویسو۔ تساں پہلے کوشش کیتی ودے ہوسو کہ شارٹ کٹ ہی ٹرائی کیتی ودے ہوسو، فیک پروگرام وچ ہی تساں رلے ہوسو، سارے تجربے کیتی کھڑے وے۔ ہݨ صحیح شے دے اتے تجربہ نہ کرو، ٹائم ضائع نہ کرو، اوندے اتے عمل کرو۔ کیا عمل کرو؟ ہک سکل سکھو، ݙو، چار، چھی، اٹھ نہ، ہک سکل سکھو، ہوندی بنیاد تے فری لانسنگ کرو، 3 مہینے پورے ایندے اتے انویسٹ کر ݙیو۔ 3 مہینے دے بعد تساں سکھے ہوسو۔ ہݨ جیویں الیکشن آندے پئن فروری اچ، مارچ اپریل اچ مہنگائی دبا کے تھیسی، ساݙیاں کمراں جواب ݙے ویسن، ساݙی کمر کمرہ بݨ ویسی، اساں تھک ویسوں۔ تے اوندے واسطے حالات کنے نپٹݨ واسطے 3 مہینے، فروری، مارچ، اپریل، اے انویسٹ کر ݙیو۔ مئی اچ تساں وسیع رزق حلال کماندے ٻیٹھے ہوسو۔ اوندے واسطے کرݨا کیا ہے؟ ہدایات تے عمل کرݨا۔ کوئی تگڑا استاد ڳولو جیندے کنے کم سکھو، کوئی تگڑی اکیڈمی، تگڑا انسٹیٹیوٹ ݙیکھو، جیڑھے لوگ خود فری لانسنگ کریندے ٻیٹھے ہوون۔ ایویں نہ، بے شک ونڄو، انہیں دے اکاؤنٹ چیک کرو، انہیں تسلی کرو۔ جیلے او کریندے ٻیٹھے ہوون، اتھاں ونڄ کے تساں سکھو، تساں ضائع کائنا تھیسو۔ اگر اساں تاں بابا کریندے ٻیٹھے ہیں، میں کئی ویڈیو بݨائی وی، اکاؤنٹ ݙکھائے وی، سارا کجھ الحمدللہ اساں کریندے ٻیٹھے ہیں۔ اگر تساں ساݙے انسٹیٹیوٹ کریندے وے، تساں ڈیرہ غازی خان ونڄو، اتھاں ہاسٹل دی سہولت ہی ہے، ہر شے ہے، اتھاں ونڄ کے تساں 3 مہینے لاؤ۔ 2 مہینے سکل سکھو، تریجھے مہینے تساں فری لانسنگ سکھو، چوتھے مہینے تساں الحمدللہ پرفیکٹ رستے دے اتے چلدے پئے ہوسو۔ اگر اسلام آباد آوݨا چاہو، اتھاں میں آپ ہونداں، اسلام آباد ہی آ سڳدے وے۔ اتھاں کنے آؤ، سکل ہک چوز کرو، اوکوں سکھو، ولا فری لانسنگ سکھو، ولا اپݨا اکاؤنٹ بݨاؤ، ولا کم کرو۔ 3 مہینے پورے اپݨے لاوݨے۔ میں ولا ولا کیوں زور ݙیندا ٻیٹھاں بھئی 3 مہینے، 3 مہینے، 3 مہینے؟ اساں ساریاں دا ذہن بݨیا کھڑا ہوندا بھئی رات کوں سموں، سویرے ڈالریں دی بارش ہووے۔ اوندے وچ اساں شارٹ کٹ طریقے ڳولیندے ہیں، انویسٹمنٹ والے طریقے ڳولیندے ہیں، لوگیں دے ہتھیں چڑھ ویندے ہیں، ساݙا صرف نقصان تھیندے۔ ہݨ اساں صحیح ہتھیں دے اتے آوݨے تے عمل کرݨے، شارٹ کٹ نہیں کرݨے۔ 3 مہینے پورے لاوݨے، سکل سکھݨے، اپݨے آپ کوں باؤنڈ کرݨے۔ ٹارگٹ رکھو کہ مئی دے وچ تساں فائیور یا اپ ورک دے اتے آرڈر گھدی کھڑے ہو۔ طے کر گھنو، مئی ہے، مئی دے وچ تساں پہلا، ݙوجھا، تریجھا آرڈر گھنݨے، ولا ڈالر وچ ارن کرݨے، کم کرݨے۔ اسلام آباد آؤ، تہاݙے کنے ہک لیپ ٹاپ ہووے، رہائش، ہاسٹل، سارا کجھ انسٹیٹیوٹ والے ہن۔ اے نمبر مینشن تھئے کھڑے ہن، تساں اسلام آباد دا وی رابطہ کر سڳدے وے، ڈی جی خان وی رابطہ کر سڳدے وے، لیکن اوندے کنے پہلے 3 مہینے کڈھݨے ہن۔ اے ذہن رکھیسو، 3 مہینے دا خرچہ، کھاوݨ پیوݨ، تہاݙا رہݨ سہݨ، تہاݙے گھر دے معاملات او ریڈی ہوون۔ اے نہ ہووے کہ ہفتے بعد، مہینے بعد، 2 مہینے بعد تہاݙی طبیعت خراب ہووے تے تساں ولا کوئی شارٹ کٹ ڳولیندے ودے ہو۔ ایں نہ، 3 مہینے پورے لاوݨن، اوندا خرچہ پاݨی اپݨا بندوبست کرو، ٹارگٹ رکھو، لکھ گھنو، اپݨے واٹس ایپ دے سٹیٹس تے لکھو، فیس بک دے سٹیٹس تے لکھو، بلکہ فیس بک دے اتے ونڄ کے پوسٹ کرو، میکوں ٹیگ کرو، اتھاں لکھو کہ مئی دے وچ میں فری لانسر ہوساں انشاءاللہ، سکسیسفل فری لانسر ہوساں۔ ٹارگٹ رکھو، مئی اچ تساں فری لانسر بݨنے، مئی اچ تہاݙے ڈالر آندے پئے ہوون، مئی اچ تہاݙا اکاؤنٹ چلدا پیا ہووے، مئی اچ تساں کامیاب فری لانسر بݨو۔